بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 25 جولائی اور دن ہے ہفتے نا۔ ڈیٹ ہے اج 25 جولائی، ڈیٹ ہے اج 26 جولائی اور دن ہے ہفتے نا۔ اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ، رستے نے سب ویو تکن اور اس جگہ پر جناب اسفالٹ پروسیس کنٹینیو ہونے لگا ہے۔ اسلام گڑھ سائیڈ پر اج اسفالٹ نا دوسرا دن اور اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ اور تساں دسنے آں کہ اسفالٹ پروسیس کس طرح سٹارٹ ہوئی رہیا اور کس جگہ پر اج اسفالٹ پروسیس سٹارٹ کرنے لگے۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ اچ۔ اس ویلے اساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور صبح سویرے اسفالٹ نے جڑے ڈمپر نا، وہ آئی گئے نے، اور اسفالٹ پروسیس جڑا وہ اگے جلی کے تکنے کہ شروع ہوئی گیا یا کیا صورتحال ہے۔ اور ٹائم بھی تساں نال شیئر کرنے ہیں جناب، بالکل ارلی مارننگ ایڈا پہنچی آیا۔ میں کہا تساں کی بالکل سٹارٹنگ نی جڑی اپڈیٹ ہے نا، وہ تساں نال شیئر کراں۔ یہ دیکھن لگے ادھر ساری چھڑکاؤ جڑی ہے نا، کر چھوڑی ہے نا۔ جس سائیڈ پر کل انہاں اسفالٹ پائی ہے نا، اج اس نی دوسری سائیڈ پر اسفالٹ پین لگی ہے جناب۔ اے وہ حصہ ہے جس نے پر میں چلن لگے ہاں۔ اور ادھر سروے آلے بھی آئے ہوئے ہیں، لائننگ جڑی ہے نا، وہ لگن لگی ہوئی ہے۔ السلام علیکم۔ کیونکہ چھڑکاؤ جڑا ہوا ہے، وہ تو انہاں پوری روڈا پر کیتا نے۔ اور اج بالکل سٹارٹنگ چوں جڑا نا اسفالٹ پینا شروع ہوسی۔ پیور مشین بالکل سٹارٹنگ وچ کھڑسن، جس طرح کل مین روڈ نے نال ٹچ کیتا سی نا، اسے طرح اج اس جگہ پروں وی بالکل مین روڈ نے نال ٹچ کری کے تے ادھر بینڈ کرسن۔ پھر یہ سارا ایریا جڑا نا بالکل فائنل ہوئی جاسی۔ اے دیکھو جناب۔ اج نی پہلی گڈی جڑی ہے نا، وہ پیور مشین نے نال جائی رہی ہے، اور پیور مشین نے شٹر جڑے نے، وہ بھی اس ویلے کھولی چھوڑے نے اور اس کی ایڈجسٹ کر چھوڑے نے بالکل سٹارٹنگ پوائنٹ پر۔ کل اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ شروع ہوئی سی اور تساں کی راتی دسیا سی کہ کتنے ایریا چ انہاں اسفالٹ جڑی ہے نا، وہ مکمل کیتی سی۔ اور اج جناب اسفالٹ نا دوسرا دن اور جڑی سٹارٹنگ جڑی بیس والی لیئر ہے نا، وہ پان لگے ہوئے نے۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے ہو جناب انٹری پوائنٹ۔ کل سٹارٹنگ جڑی کیتی سی نا، وہ اس جگہ پر کیتی سی نے۔ اے تکنے پے ہو۔ پھر مڑی کیا ہے، یہ والا مڈل والا جڑا ایریا ہے، اس کی بنایا سی۔ اور پھر مڑی کیا ہے، اس کی سٹریٹ اگے لے کے گئے سن۔ اے دیکھو۔ اور اج جڑی دوسری رو ہے اس نی، اس کی کنٹینیو کرن لگے نے۔ اور اچھا، ہن تساں کی ادھروں دسنے آں کہ کس جگہ پر انہاں ادھروں پیور مشین نال جوڑی ہے۔ سامنے جناب بالکل تساں تکن لگے ہو پیٹرول سٹیشن، جیسے رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر اچھنے ہوساں، اور اس جگہ پر سروے آلیاں سفیدی سٹی ہے، اے دیکھنے پے ہو۔ اس نے اندر تک جڑا نا، اے بالکل نال جوڑی گیا ہے۔ اے پوری لائن تکن لگے سفیدی نی۔ اور ہن اچھو تلاوت ہون لگی ہے کم شروع ہونے تو پہلے۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس. تلاوت قرآن مجید اور دعا تو بعد الحمدللہ اج نا جیہڑا کم ہے نا، او سٹارٹ ہونے آلا ہے اور پیور مشین جیہڑی ہے بالکل سٹارٹنگ پوائنٹ پر تکن لگے، او مین جیہڑی جی ٹی روڈ ہے اور اس نے نالوں اسی اٹیچ کرسن اور ادھر اس نے لک نا جیہڑا شٹر ہے نا، او وی کھولن لگے ہیں۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں ارلی مارننگ، اور تساں نال میں ٹائم بلکہ میں آخیا سی، اور اس ویلے جناب 6:30 ہوئے ن صبح نے، بلکہ میں موبائل تکنا واں کیہڑے پاسے، میں تساں کی ٹائم دسی وی چھوڑنا واں۔ اے جی شٹر کھلی گیا۔ فائنلی ہن تساں ڈرون شاٹ تکنے پے ہو، رٹھوعہ ہریام برج، اسلام گڑھ سائیڈ، پلائی موڑ، جتھوں رٹھوعہ ہریام برج نی روڈ جیہڑی ہے او سٹارٹ ہوئی رہی ہے۔ کل تساں تکیا سی کہ اک سائیڈ جیہڑی ہے نا، اس کی اگے کنٹینیو کیتا سی، اور کل پورا دن جتنا ورک ہویا سی، تساں کی سپیشل ولاگ وچ راتی ساری صورتحال دسی سی۔ اور اج دوسری جیہڑی سائیڈ ہے نا، اس جگہ پر دوبارہ اسفالٹ پروسیس جیہڑا ہے، او کنٹینیو ہویا ہوا ہے۔ تساں تکیا کہ تلاوت قرآن مجید اور پھر اس تو بعد دعا وغیرہ ہوئی ہے، اور اس جگہ پر انہاں اسفالٹ پانی شروع کیتی ہے۔ سامنے تساں کی مویشی منڈی وی نظر آئی رہی ہے۔ اسلام گڑھ ہر ہفتے آلے دن مویشی منڈی اتھا لگنی ہے، اور اس نا ویو وی تساں تکن لگے ہو کہ صبح صبح لوگ اتھا جانور لے کے آئے ہوئے ہیں۔ موسم نی صورتحال وی کافی اج خراب ہے، اور محکمہ موسمیات آلیاں بارش وی دسی وی ہے 2 بجے تک۔ ہوا جیہڑی ہے نا، او چلن لگی ہے، باقی ہن تکنے آں کہ بارشاں نا کیا سین ہونا وے۔ بالکل ٹاپ اپروں تساں ویو تکن لگے ہوئے ہو، اور اک سائیڈ جیہڑی ہے نا، تساں کی بالکل کمپلیٹ نظر آئی رہی ہے، اور دوسری سائیڈ جیہڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اور اس نیاں جیہڑیاں سائیڈاں نے، انہاں نیاں سائیڈاں اپر اس نے شولڈر جیہڑے نے، او وی بناسن کنکریٹ نال، اور اس تو بعد جیہڑا ڈرین نا جیہڑا سسٹم ہے نا، او وی اس سائیڈ اپر اجے بنسی۔ کافی زیادہ دوستاں نے میسج آئی رہے سن کہ جی ادھروں پانی نا یا ایگزٹ نا کیا کرنا وے، تے اے ہے کہ اس سائیڈ اپر تساں پتہ ہی ہے کہ دوواں سائیڈاں پر جگہ اوپن ہے، اور تھوڑے تھوڑے وقفے تو بعد نا پانی جیہڑا وے او ایگزٹ کرسن سائیڈ اپر۔ تساں کی سائیڈ آلی جگہ جیہڑی نظر آئی رہی ہے نا، اتھا جیہڑا کنکریٹ پاسن، جس طرح تساں تکیا سی نا، جیڑا میرپور سائیڈ پر 100 میٹر بنتا سی، تے اس نیاں سائیڈاں جیڑیاں نا اس کی کس طرح کور کیتا سی، سیم اسے طرح اس نیاں جیڑیاں سائیڈاں نا اس کی اس لیول پر کرسن۔ میرپور سائیڈ نی اگر تساں کی دساں نا، تے اس نی ضرورت تاں ہمارے پیش آئی سی کہ ادھر بلڈنگاں وی بنتیاں سن اور اترائی جیڑیاں نا ادھروں بہت زیادہ سی، پانی نا فلو بہت زیادہ اچھنا سی اور اس وجہ تو جیڑا نا روڈ خراب ہونی سی، اس وجہ تو ادھر ہیوی ڈرین بنائی نے۔ لیکن اس سائیڈ پر، کیونکہ اک تے روڈ نی شیپ جیڑی ہے او وی ٹھیک ہے، لیول پر ہے، اس وجہ تو اس دیاں جیڑے سائیڈاں نا اس نے اپروں کنکریٹ پائی کے مڑی کے تھوڑے تھوڑے پوائنٹ تو بعد ایگزٹ کری چھوڑسن اس پانیاں کی سائیڈاں پر زمیناں چ۔ سامنے تساں واضح نظر آئی رہیا ہے کتنے ایریا چ اسفالٹ جیڑی ہے نا او سٹارٹ ہوئی ہے، اور اس سے کی تھوڑا جہا اگے مزید کنٹینیو کری کے نا مڑی کے جیڑا دوسرا اس نا حصہ ہے نا اس کی وی اگے کنٹینیو کرسن، اور فیر جس لے لیول ہوئی جاسی فیر اس کی اگے سٹیٹ لے کے جاسن۔ ویسے اج انہاں نا ٹارگٹ ہے کہ کل تو زیادہ جیڑی اسفالٹ ہے نا او اج انہاں پانی ہے۔ ہن تکنے آں کہ موسم اگر ساتھ دتا، ہلکی پھلکی بارش ہوئی تے فیر تے اتنا پرابلم نہیں ہے، لیکن اگر زیادہ بارش ہوئی گئی تے فیر ہوئی سکنا کہ اسفالٹ جیڑی ہے نا کم پان۔ ارلی مارننگ اتھے پروسیس سٹارٹ ہویا اور صبح 5 بجے لیبر آئی ہے، انہاں لک نا جیڑا چھڑکاؤ ہے او وی کیتا، اور اس تو بعد مشینری جیڑی ہے ساری آن کیتی ہے، اور لک آلیاں جیڑیاں گڈیاں سن او 6 بجے اتھا پہنچی ہوئیاں سن، یعنی کہ اسفالٹ لئی کے، اور اس تو بعد 6:30 بجے دعا ہوئی ہے، اور اس تو بعد فیر اسفالٹ نا پروسیس کنٹینیو ہوئی گیا ہے۔ پہلی گڈی خالی ہوئی گئی ہے اور دوسری گڈی ہن جائی رہی ہے پیور مشین نے کول۔ رٹھوا ہریام برج نی رابطہ سڑکاں جیڑیاں انہاں نا آغاز کل ہویا ہوا ہے اور اسلام گڑھ سائیڈ اپر روڈ بنانا کنٹینیو کیتا سی، اور کل بالکل چوکے چوں لئی کے تے کافی ایریا جیڑا ہے نا انہاں کل فائنل کیتا ہوا ہے، اور اج فیر مڑی کے سٹارٹنگ وچ آئی گئے نے اور ادھروں فیر اس کی کل نے لیول پر لے کے جاسن اور فیر اس تو اگے فیر اس کی کنٹینیو کرسن۔ ڈرون شاٹ وی تساں تکے ہن اور نارمل اتھے نی کوریج وی تساں دسی ہے، اور صبح صبح نا ٹائم تساں دسیا کہ صبح 6:30 بجے جیڑا ہے او اسفالٹ پروسیس سٹارٹ ہویا، یعنی کہ 6:30 بجے تے ہر چیز ریڈی سی، اور 6:30 بجے دعا ہوئی ہے، اور دعا تو بعد فیر مڑی کے کم اج نا شروع ہوئی گیا ہے۔ جی جناب، جس جگہ اپروں اسفالٹ سٹارٹ ہوئی سی نا، اس جگہ اپروں اسی کنٹینیو آندا نے اس جگہ تک، اور ادھروں اگے ہن تھوڑا جہا بینڈ اک رہی گیا ہوا ہے، لیکن واپس لے گئے فیر مڑی کے سٹارٹنگ وچ، اور جیڑا میں تساں کی سٹارٹنگ وچ کارنر دسیا سی نا، جتھوں نشاندہی ہوئی سی، اس جگہ اپروں فیر مڑی کے اس نے نال اٹیچ کری کے آنسن۔ سامنے جیڑی سفیدی پئی ہے نا لائن، اس نے نال اٹیچ کرسن اور اس جگہ تک، اور فیر اس تو اگے جیڑا نا اے فیر بالکل لیول ہوئی جاسی، فیر اس کی اگے اسے طرح لے کے جاسن۔ ہر ہفتے آلے دھیاڑے اسلام گڑھ وچ مویشی منڈی وی لگنی ہے۔ اے ہن اتھا منڈی چ لے کے جائی رہے ہیں۔ اگے ڈرون شاٹ اس تکیا ہوسی، دور کافی زیادہ جانور سن اسے پمپ نی بیک اپر۔ دوسری سائیڈ ہن کنٹینیو ہوئی گئی ہے۔ پہلی سائیڈ جیڑی ہے اس نے اپر رولر چلانا شروع کیتا نے، اجے پی ٹی آر نہیں نے چلائی، لیکن رولر تکن لگے، چلن لگیا ہوا ہے۔ اور ہن فیر مڑی کے سٹارٹنگ وچ آئی گئے اور اتھوں روڈا نے نالوں اٹیچ کری کے مڑی کے اسی اگے لے کے جائی رہے۔ موسم کچھ خراب ہو رہا ہے، دعا کرو کہ بارش نہ ہوئے۔ بادل بنی تے گئے ن اور بارش شو بھی ہوئی رہی ہے انٹرنیٹ پر، لیکن تکنے آں کیا بنتا ہے آگے۔ پہلے کافی آندھی وغیرہ چلی ہے اور بارش جیہڑی ہے نا، وہ سٹارٹ ہوئی گئی ہے۔ میرپور صحیح تیز بارش اس وقت ہون لگی ہوئی ہے اور اس سائیڈ پر بھی بارش آئی گئی ہے، تکن لگے ہو۔ اج جیہڑی 2 بجے تک بارش جیہڑی ہے نا، وہ شو کرن لگی ہے۔ ہن تکنے آں کہ کس لیول پر بارش ہونی ہے۔ بارش تیز ہوئی گئی ہے۔ تیسری گڈی جیہڑی ہے نا، او ہن اسفالٹ جیہڑی ہے نا، پان لگی ہوئی ہے۔ دو گڈیاں جیہڑیاں نے، او خالی ہوئی گئیاں نے۔ گڈی پہلے گئی سی، اے دو گڈیاں خالی کھلتیاں نے۔ اے آلی اک اس تو اگے۔ اور بارش وچ جیہڑا وے، او کوئی تاں خاص جیہڑا ایشو ہے نا، بارش وچ اسفالٹ پانے کوئی خاص ایشو نہیں ہے، لیکن ہے کہ تھوڑا انہاں کی جلدی جلدی جیہڑا ہے نا کم کرنا پیسی، مثلاً ایڈجسٹمنٹ جیہڑی ہے نا، او جلدی کرنی پیسی، باقی اس نے چ کوئی تاں خاص ایشو نہیں ہے۔ اے سی جناب، اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ، ارلی مارننگ اسفالٹ پروسیس جیہڑا کنٹینیو ہویا ہوا ہے، اساں کی دعا تو لے کے اس لیول تک کم جیہڑا نا پہنچی گیا اور اس کی اگے کنٹینیو کرسن انشاءاللہ۔ اور اسے نال میں اس ولاگ اتھی اینڈ کر رہا ہاں، کیونکہ بارش جیہڑی ہے نا لگا مزید تیز ہوئی جاسی، اس تو پہلے پہلے واپسی نا جو ہے نا وہ رستہ اختیار کر رہے ہیں۔ تے چلنے آں واپس۔ باقی انشاءاللہ کوشش ہوسی ماڑی کہ جیہڑا نیکسٹ ماڑا ولاگ ہے نا نارمل روٹین نا، اس نے وچ تساں کی اسلام گڑھ سائیڈ نی جیہڑی نارمل روٹین نی جیہڑی اپڈیٹ ہے، پلیاں وغیرہ جیہڑا کم ہون لگے ہوئے یا جیہڑے اٹ جے ٹھیک کرن لگے ہوئے، اس نی اپڈیٹ، اور پھر میرپور سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہوئے، سائیڈ وال اور باقی جیہڑا کم ہے نا، او انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ ہی تکنے واسطے لبسی۔ اور اس تو بعد پھر ماڑی کوشش ہوسی اگر موسم ٹھیک ہویا تاں دوبارہ آساں اور کتنے ایریے چ اج اسفالٹ ہونی ہے، او وی انشاءاللہ تساں نال لازمی شیئر کرساں۔ تاں ہن اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑیو تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں کی سب تو پہلے ملی سکے۔ اللہ سوہنے نے حوالے۔